معاف کریں کر سڳدیں، نہ کریں تیݙی مرضی والی ذات ہے۔ مگر او مسلمانو، جس ویلے میݙے نبی نے قرآن پڑھے، میݙے نبی دے اکھاں دے وچوں نیر جاری تھی ڳئے۔ میݙے نبی نے فرمایا، او میݙے صحابہ، سیدنا ابراہیم علیہ السلام دی دعا وی برحق ہے، عیسیٰ علیہ السلام دی دعا وی برحق ہے۔ انہاں نے اپݨی اپݨی عاجزی انکساری اللہ دی بارگاہ چ پیش کیتی ہے۔ او مسلمانو، میݙے صحابہ، مگر عاجزی اور انکساری میݙی ہور ہے۔ سبحان اللہ۔ میݙے نبی نے اللہ دی بارگاہ چ ہتھ چاتے، مولا، میں منینا ابراہیم علیہ السلام وی اعلیٰ ہے، عیسیٰ نبی وی اعلیٰ ہے، انہاں دی عاجزی وی اعلیٰ ہے، انکساری وی اعلیٰ ہے، پر مولا، میں تیرا نبی ہاں، لالا نبی ہاں، میکوں لالا نبی بݨا تے بھیڄئی، میݙا ایہو سوال ہے، میݙی امت گناہگار ہے، میݙی امت سیاہ کار ہے۔ اچھا بولو یار، سبحان اللہ۔ سبحان اللہ۔ مولا، میݙی امت سیاہ کار ہے، میݙی امت بدکار ہے، میݙی امت واسطے کوئی ایسا ذریعہ بݨا ݙے، میݙی امت واسطے کوئی ایسا بہانہ بݨا ݙے، میݙی امت واسطے کوئی ایسا جناب والا بہانہ بݨا ݙے، میݙی امت اوندے اتے عمل کرے، تاکہ تیری رحمت دا نزول میݙی امت دے اتے ہو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ول میں کیوں نہ آکھاں، میٹھے میٹھے سوہݨے تیرے بول کملی والیا۔ جیکوں جیکوں میݙے نبی دا فرمان مٹھا لڳدے، ہتھاں نوں لہرا تے جھنڈے بݨا تے پڑھ چا یار۔ میٹھے میٹھے سوہݨے تیرے بول کملی والیا، میٹھے میٹھے سوہݨے تیرے بول کملی والیا، میٹھے میٹھے سوہݨے تیرے بول کملی والیا، کج لیندے عاصیاں دے، کج لیندے عاصیاں دے بول کملی والیا، کج لیندے آ۔ اچی آکھو نا سبحان اللہ۔ جنہاں جنہاں دل ٹھردا پیا ہتھ چلو چک تے لہرا تے جھنڈے بݨا۔ میں کیوں نہ آکھاں، ٹھنڈیاں ہواواں نے۔ بھائی وسیم صاحب، قابل توجہ۔ او ٹھنڈیاں ہواواں نے مدینے وچوں جھلیاں، ٹھنڈیاں ہواواں نے مدینے وچوں جھلیاں، زلفاں نوں دتا جد کھول کملی والیا، زلفاں نوں دتا جد کھول کملی والیا، میٹھے میٹھے سوہݨے تیرے بول کملی۔ او مسلمانو، میݙے نبی نے دعا فرمائی ہے، صحابہ کرام دا مجمع ہے، آکھو فی الفور اللہ کریم نے میݙے نبی دی دعا قبول فرمائی ہے۔ سیدنا جبریل امین میݙے نبی دی بارگاہ دے وچ حاضر تھین۔ سوہݨا، اللہ دا سلام ہووے، اللہ دا نال پیغام گھن تے آیا۔ میݙے نبی نے فرمایا، جبریل، کیا پیغام گھن تے آئے؟ سوہݨا، اللہ فرمیندے، سوہݨا، جیویں تیکوں سوہݨا بݨائے می، جیویں تیکوں پیارا بݨائے می، جیویں تیکوں عظمت والا بݨائے می، تیری امت کوں وی ایویں سوہݨا بݨائے می۔ مٹھا محبوبا، گھبرا نہ، پریشان نہ تھی، غمزدہ نہ تھی، بلکہ اللہ رب العالمین نے قرآن دی آیات بھیجی ہے۔ سورہ والضحیٰ دے اندر اللہ پیا ارشاد فرمیندے، اللہ فرمیندے، ولسوف